شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. ئاخشام كەلگەن ئېھسان خوجامنىڭكى باشچىلىقىدا ئۆتكەن يىلى باشلاتقان بىر ئىش بولغان. رامىزاننىڭ ئالدىدا مۇشۇ ناھايىتى ئوتتۇرىدا، ناھايىتى مۇۋاپىق بىر يەردە بىر زېمىن سېتىۋالدۇق. ئۇنىڭ نەقى ئېلىپ، ئۇنىڭغا كاپىرا بەردۇق. ئۇنىڭغا بىر ئايلىق تۇرۇپ بەردى. بىر ئايدىن كېيىن ئۇنىڭ تاپىسىنى يۆتكەيدىغان ئىشلار بولىدۇ. شۇنىڭغا ھەممىلىرىگە بۇ خۇش خەۋەرنى يەتكۈزۈپ، بۇنىڭغا ھەممىمىز ھەرىكەتكە كېلىپ، مۇشۇ سېتىلغان يەرنىڭ پۇلىسىنى ئۆتكۈزمەك لازىم. مۇشۇنىڭغا ھەممىمىز ئورتاق تىرىشساك، بۇ ئادەمنىڭ ھاياتىدا، مەسىلەن، مۇشۇ چەت ئەللىك ھاياتىمىزدا بىر قېتىم ئۇچرايدىغان ئىش بولۇشى مۇمكىن. يۇرتىدىمۇ بۇ مەسچىت سېلىش دېگەن ياخشى خەيرىيەت ئىشلىرى، ئاشۇنداق چوڭ ئىشلار بىرەر قېتىم، گايى ئادەمنىڭ يامان جىق ئۆمۈر كۆرگەن ئادەم بولسا، ئىككى قېتىم ئۇچرايدىغان ئىش ئۇ. ئەمدى بىزنىڭكى يۇرتىدىن، مەسىلەن، بىر ئادەم بىر ئۆمۈر ياشاپ، بىر مۇسۇلماندارچىلىق قىلىپ ئۆلۈپ قالغان ۋاقتىدا جىنازىنىڭ ئالدىدا بىر گۇۋاھلىق ئېيتىش توغرا كەلسىمۇ، نېمە دەيتتى دېسە، بۇ ئادەم ناھايىتى ئىمانلىق ئادەمدى. بەش ۋاق نامازنى جامائەت بىلەن ئوقۇيتتى. مەسچىت سالغان چاغدا مەسچىت قۇرۇلۇشىغا ناھايىتى جىق كۈچ چىقارغان ئادەم. بالىلىرىنى ئوقۇتقان بولسا، بالىلىرىنى ئوقۇتقان. دىننىڭ يولىدا بەك ئەزىيەت تارتقان، دەپ مۇشۇنداق خۇلاسە قىلىنىدۇ. بۇ بىزنىڭ تارىخىمىزدا بۇ مەسچىت مەسىلىسى، بىزنىڭ ئەجدادلىرىمىزمۇ ئۇنى ئازغىنە دەپ ئۆتتۇق. ئاشۇنچىۋالا چوڭ-چوڭ جامىلارنى، ھەتتا ما چەت ئەللەردە ئاشۇ ھەر خىل راباتلارنى، بۇ ۋاقتىدىكى ئۇ بايلىق ھازىرقى چوڭ بايلىقىدىن ئەمەستۇ. لېكىن ئۇلاردا ھەقىقەتەن ئىمان بار، ئاخىرەتكە بولغان ئىشەنچ بار. مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن مۇشۇ مىللەتنىڭ بەزى ئىشلارنى قولايلىق قىلىش ئۈچۈن ئاشۇ ھەرەمنىڭ تۈۋىدىن ئاشۇنداق خوتەن رىبات، قەشقەر رىبات، ئاتۇش رىبات دەپ ئاشۇنداق ئۇيغۇرلار ئۈچۈن جۇغلىشىدىغان مۇشۇنداق يەرنى قالدۇرۇپ، ئاشۇلارنىڭ بىر ئاھالىسى بولۇپ، تا ھازىرغا قەدەر ئاشۇ نام بىلەن خىزمەت قىلىنىۋاتىدۇ. ھە، ۋەتەندە بولسا، ۋەتەندە ئاشۇنداق چوڭ-چوڭ جامىلارنى سېلىپ قىلىدىغان مۇنداق بىر ئەجدادنىڭ ئەۋلادى بىز. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەردە مۇشۇ پۈتۈن شەرقىي تۈركىستانلىقنىڭ چەت ئەلدە تۇرۇۋاتقان، بۇلارمۇ ئەمدى تۈركىيە ئاشۇنىڭ بىر مەركىزى، بىر چوڭ كۆپچىلىك مۇشۇ يەردە بار بولغاچقا، مۇشۇ يەردە ھەممە ئورتاق قوبۇل قىلغان بىر مەركەزنىڭ مۇشۇنداق تەرەپسىز، يۇرتمۇ ئايرىمايدىغان، يەرلىك بۇ يەرلىك دېمەيدىغان، ئۇ ئېقىم بۇ ئېقىممۇ دېمەيدىغان، ئۇ تەشكىلات بۇ تەشكىلاتمۇ دېمەيدىغان، ئوتتۇرىدا ھەممىسى ئورتاق بىزنىڭكى مەركىزىمىز دەپ قوبۇل قىلىدىغان، ئۇنىڭ بېشىدا دۇنيا ئاخىرەتتە بىر خاتالاشماسلىق ئۈچۈن ئۇنۋانى بېشىدا تۇرىدىغان مۇشۇنداق بىر نەرسىنى ئوتتۇرىغا ئەكەلمەك لازىم. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا قەدەم ئېلىنىقلىق، بۇنىڭغا ھەممىمىز ئورتاق ھەرىكەت قىلىپ، بىز بۇنى ئوتتۇرىغا ئاچىقىشىمىز لازىم دەپ باشلاتقان، ئەلھەمدۇلىللا. ماڭغان ۋاقتىدا مۇشۇ خالىس قەدەم بىلەن دەسلەپتە ھەق ئاستىغا يەتكۈزگەندە بىر 2000 TL پۇلنى بىر ئادەم بەرگەن. ئۇنىڭدىن كېيىن قايتا-قايتا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، ئەلھەمدۇلىللا، ھازىر خېلى جىق پۇلى توپلىنىپ، ناھايىتى سالىھ، ياخشى ئادەملەر بىلەن نىڭكى ئىقتىسادلىرى توپلاندى. بۇنىڭ ئىچىدە نۇرغۇن تەسىرلىك ئىشلار بار. ئاشۇ ئەمىلنى ئاللاغا ۋەسىلە قىلسا، ۋەسىلە بولغۇدەك ھالەتتە خالىس نىيىتى بىلەن پۇلىنى تەقدىم قىلىپ، بۇ ئۆلىمالارغا بۇ پۇلنى تۇتقۇزدى. بۇ ئامانەت. بۇ پۇلنىڭ كېمى بار. بىز بۇنىڭغا يەنە قايتا غەيرەتكە كېلىپ، نۇرغۇن قېرىنداشلىرىمىز قاتقىسىنى قاتتى. يەنە نۇرغۇن قېرىنداشلىرىمىز تېخى بۇنىڭدا تۇرۇۋاتىدۇ. شۇڭا بۇنىڭ يۇقىرىسى قانچىلىك بولسىمۇ، ئاددىيسى بىر تولا خوتۇن ئايالمۇ بېرەلەيدۇ بۇنى. 1000 TL بولسىمۇ، 2000 TL بولسىمۇ، بىر TL ھېسابى بىلەن بۇنى ھەر قانداق ئادەم قىلالايدىغان ئىش ھازىرقى ۋاقىتنىڭ ئۆزىدە. چۈنكى ئۆزىنىڭكى ۋىجدانى راھەتلىنىدۇ ئاتا-ئانىسى ئۈچۈن. چۈنكى بىز ئاتا-ئانىمىزدىن ئايرىلىپ قالغان، ئاتا-ئانىمىزغا قانمىغان، ئاتا-ئانىمىز قاتتىق ئېھتىياجى چۈشكەن ۋاقتىدا بىز ئاتا-ئانىمىزنىڭ يېنىدا بولالمىغان، يۈرىكىمىز مۇشۇنداق زېدە بىر ئادەملەر. شۇڭا نۇرغۇن جامائەتلىرىمىز ئاتا-ئانام ئۈچۈن، دادام ئۈچۈن، ئانام ئۈچۈن، قېيىنئاتام، قېيىندام ئۈچۈن دەپ ئەكىپ بەرگەن ئادەملەر بولدى. تولىسى ئەكەلدى. مۇشۇ ئاتا-ئانىمىز ئۈچۈن بىر خەيرلىك، ياخشى ئىشنى، سەدىقە جارىيەنى قىلىپ قويايلى دەپ، ما ھالەتتە ئەكەلدى نۇرغۇن كىشىلەر. بۇ ئىشلارمۇ ناھايىتى تەسىرلىككەن. شۇنىڭ ئۈچۈن بۇنى مۇنداق ھېسسىگە بۆلۈپ، باشقىلارمۇ قوبۇل قىلالايدىغان دەرىجىدە قىلايلى دەپ، بىر ھېسسىسى 2000، مەسىلەن، 1 كۋادرات مېتىر. ئۇ 1 كۋادرات مېتىر يەرنى ئالدى دېگەن گەپ، يەتتە قات زېمىندىن تارتىپ، ھاۋاغىچە ھەممىنى ئالدى قىيامەتتە. تارازۇغا چۈشىدۇ ئۇ. 1 مېتىر بىر جاينامازغا چۈشمەيدۇ. ئاشۇ ئالغان زېمىننىڭ ھەممىسى تېگىدىن تارتىپ، ھەممىسى شۇ ئادەم ئۈچۈن ئاشۇ قانچىلىك ئىبادەت قىلىنىپ، ياخشى ئىشلار قىلىنىپ تۇرسا، شۇنىڭ ساۋابى ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاقسا بېرىپ تۇرىدىغان، ئاتا-ئانىسى ئۈچۈن يېتىپ تۇرىدىغان، ئاتا-ئانىسىمۇ بۇ نەدىن كەلدى بۇ ئىش، بىزگە بىر كەلگۈلۈك بولدىغۇ دېسە، شۇ بالامدىن كەلدى، بالاڭنىڭ قىلىپ قويغان ياخشىلىقىدىن كەلدى دېگۈدەك ھالەتتە بىر ياخشىلىق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئىشقا قارىتا شۇنى بىر ھەممىلىرى بىر مەدەت قىلسىلا، غەيرەت قىلسىلا، ئاياللارمۇ قاتتىق ھەرىكەتلىنىۋاتىدۇ. 1 كۋادرات مېتىر 2800 دوللار. ئەگەر ئۇنى 10غا بۆلۈپ قويدۇق، 10غا. بىر ھەسسە 280 دوللار. 280 دوللار پۇلنى بىر ئادەم مېنىڭ قاتقام ئاشۇ يەردە بولاپ قالسۇن، مېنىڭ تۇزۇم بولسۇن. مۇشۇ ئەبەدىن ئەبەد قالىدىغان بۇ شەرقىي تۈركىستانلىق مۇشۇ چەت ئەلدە مۇنداق بىر مەركەزنى پەيدا قىلىپ، ئۆزىنىڭ ئەقىدىسىنى، ئەخلاقىنى، مەۋجۇتلۇقىنى ساقلاش ئۈچۈن، ئاشۇ ئەجدادنىڭ روھىنى يېتىلدۈرۈپ، ئەجدادنىڭ ئىزىنى بېسىپ مېڭىش ئۈچۈن مۇشۇنداق بىر ئورۇندا ھەممىمىز ئورتاق خىزمەت قىلايلى دېسەك، بىز بۇنى ھەممىمىز ھەرىكەتكە كەلسەك قىلالايمىز. شۇنىڭ ئۈچۈن مانا ئۆزىمىز مۇشۇنداق ئىخلاسمەن، ھەقىقەتەن قەلبى ئاللاغا باغلانغان، ئاللانىڭ مەسچىتىگە قەلبى باغلانغان، ئاشۇنداق ئۆلىمانىڭ ئورنىغا ئۆلىما يېتىشتۈرۈۋاتقان، قارىلارنىڭ ئورنىغا قارىلار يېتىشتۈرۈۋاتقان، ھەممە ئىشلىرىمىزنى ئورتاق مۇشۇنداق بىر ئارىدا تۇتۇپ تۇغۇلۇۋاتقان، مۇشۇنداق ئىشقا ھەممىمىز تەڭ ھەرىكەت قىلغاندا، ئاندىن كېيىن بىرلىك ھاسىل بولىدىكەن. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ ئىخلاسمەن ئادەملەرنىڭ ئىقتىسادى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ مەدەتكارى. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ مەدىنىدىكى مەسچىتنىمۇ ساھابىلەر نائىشە ئىللا ئىشۇل ئاخىرە، تەغفىرىل ئەنسارى ۋەل مۇھاجىرە. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى قىشتا توشۇپ، باشقىلارنى ئاشۇنداق قىزىقتۇرۇپ، يا ئاللا، مۇھاجىر ئەنسارلارغا گۇناھىنى كەچۈرۈپ قىلغىن، يا ئاللا دەپ ئاشۇلارنى ئورتاق ھەرىكەتلەندۈرۈپ، ئاشۇ مەسچىتنى ياساپ قويغانچە 14 ئەسىر بويىچە ئۇ قەدەر. ھازىر مەسىلەن مەدىنىگە بارغان بولساق، نەچچە يۈز مىڭلىغان ئادەم تۇغانسۇرۇپ يۇغۇنتۇپ، تېخىمۇ ئادەم پېتىشماي، شۇ ئاباد بولغانچە مۇنداق كېلىۋاتىدۇ، شۇ ئىز ئۆچمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمان ئادەم ھەر يەردە بولسا ناماز ئوقۇيدۇ. بۇ يىغىلىپ، مۇشۇنداق توپلىشىپ ناماز ئوقۇيدىغان ئىش بولسا، بىز ئەلۋەتتە چەت ئەلدىمۇ سەرسان بولاپ كەتمەيمىز. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئىشقا قارىتا ھەممىلىرى بىر ھەرىكەتلەنسىلە يەنە. بۇنىڭ كۆپ ھېسسىسى تۈگەپ بولدى. ئاز ھېسسىسى قالدى. مانىڭغا ئاياللارمۇ ناھايىتى ياخشى ھەرىكەت قىلىۋاتىدۇ، ھەر كۈنىسى پۇل توپلاۋاتىدۇ. ما ئەرلەرمۇ كۆپىنچە ئادەملەر بەرگەن بولسىمۇ، يەنە بەزى ئادەملەر مانىڭغا قارىتا مۇنداق گاڭگىراپ قېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنى فى سەبىلىللا، ئاللا ئۈچۈن سەدىقە جارىيە دەپ ئۆتكەزگەن ھامان، بۇنىڭ باشتا ئەھلى ئىلمىلىرىمىز بولغاندىن كېيىن، ئەلۋەتتە بۇ ئىش ئىنشائاللا ھەرگىز زايە بولاپ كەتمەيدۇ. شۇڭا مۇشۇ چەت ئەلچىلىكتە ھەممىمىز ئورتاق بىر نەرسىنى ئوتتۇرىغا چىقىرىش ئۈچۈن بىز مۇشۇ ساھەدە بىر ھەرىكەتلەنسەك، ۋە يۇرتنىڭ چوڭلىرى بار. يۇرت يۇرت بويىچە ياكى ھەر يۇرت، مەسىلەن، يا 10 ھەسسە، يا 5 ھەسسە دېگەندەك مۇنداق تالىشىپ تۇرۇپ، ئاشۇلارنى تەقسىملەپ تۇرۇپ ئالساق، ئۇ دەرھال پۈتىدۇ. بىز ئانچە ئاز ئەمەس. شۇڭا مۇشۇنىڭغا قارىتا بۇ ھەممىمىزگە ئېغىر كېلىپ قالىدىغان ئىشمۇ ئەمەس. چۈنكى يەڭگىل-يەڭگىل 280 دوللار دېگەن پۇلنى ئۇنى بېرەلەيدۇ بىر نېمىدە، بولدى، ئەمدى ئۇنى كېلەر يىلى قىلاي. يەنە بىر چاغدا قىلاي دېسە يوق. بۇ ئادەمنىڭ ھاياتىدا ئاينا بىرەر قېتىم ئۇچرايدىغان ئىش ئۇ. ياخشى ئىشنىڭ مانا ئومۇملۇق ئوتتۇرىغا چىقىدىغان ياخشى ئىش ئاينا بىر ئۇچرايدۇ. شۇ ئۇچرىغان گەپ تۇتسا، شۇ نېسىبىسى بولسا، ئۆشە ئادەم ئۇنىڭغا ئېرىشەلەيدۇ. شۇڭا مۇشۇنىڭغا ھەممىلىرى بىر ھەرىكەتلەنسىلە يەنە. بولسا ھەممە ئادەم ئاز بولسىمۇ، بىز قىلغان ئىش دەپ مەيلى تەشكىلات بولامدۇ، مەيلى جەمئىيەتلەر بولامدۇ، مەيلى ئائىلە-ئائىلە بولامدۇ، ئىشقىلىپ ھەممىمىز ئورتاق ھەرىكەتلىنىپ، ئۆزىمىزنىڭ مۇنداق جۇغلىشىدىغان، ئىبادەت قىلىدىغان، مۇنداق خەيرلىك ئىشلارنىڭ ئۆزىنى ۋۇجۇدقا چىقىشقا تەڭ ھەرىكەتلەنسەك، ئاز بولسىمۇ مەيلى، ئاز بولسىمۇ ئارقىسىغا قېتىلسا بەرىكەت بولىدۇ. ئۇ يوغان بىر نەرسە بېرەلمىسىمۇ، قەلبى ئاشۇ يەرگە باغلىنىدۇ، ۋىجدانى راھەتلىنىدۇ، ئىچى بىر ئاز يورۇق بولىدۇ. چۈنكى ياخشى ئىش قىلغان بولىدۇ. ئاتا-ئانىسى ئۈچۈن ياخشى ئىش قىلغان بولىدۇ، ئۆزى ئۈچۈن ياخشى ئىش قىلغان بولىدۇ. بالىلىرىمۇ ئەجدادنىڭ قىلىپ قويغان ئىشىدىن پەخىرلىنىدۇ. بىزنىڭ ئەجدادلىرىمىز مۇنداق ئىشنى قىپتىكەن دەپ. شۇڭا پەللىگە يېتەلمەي قالسىمۇ قەبرەم، مەنزىلدىن مەنزىلگە باسىدۇ نەۋرەم. ئەجدادى ئىزلىرى قالغان يول بىلەن، يەتكۈسى پەللىگە تۈمەنمىڭ چەۋرەم دەيدۇ. بۇ ئىزنى ئاينىدا قالدۇرۇش لازىم. ئەجدادتىن ئەۋلادقا ياخشى خىسلەتنى قالدۇرۇش لازىم. شۇنچىۋالا كاتتا ئىنسانلار كېلىپ، چۈنكى تارىختا ئەڭ ئۇلۇغ ئىنسانلار، مەيلى جىھاد مەيدانلىرى بولسۇن، مەيلى نورمالدا ئىستانبۇلدا تۇرۇۋاتقانلار بولسۇن، ئاساسىي جەھەتتىن قارىساق، ھەممىسى يۇرتقا تەسىر قىلغان، ئىمانىي جەھەتتىن خىزمەت قىلغان دىنغا. بۇنىڭ ئۈچۈنمۇ كاپىرغا مىخ ئۇلاپ سانجىلىپ، دەرھال چەت ئەلگە قېچىشقا مەجبۇر بولغان مۇنداق ئۇلۇغ ئىنسانلار كەلگەن يەر، بۇ جۇغلاشقان يەر. ھەممىمىز توپلىشىپ بىرلىكتە، ئىختىلاپسىز، ئاشۇنداق پىتنە-پاساتسىز، تالاش-تارتىشسىز، ھەممىمىزنىڭ قەلبى باغلانغان، ئۆزىمىزنىڭ بىر چوڭ ئاھالىسىنى قۇرۇپ، ئەجدادتىن ئەۋلادقا مۇشۇنداق بىر چوڭ خاتىرە ئىشنى قالدۇرۇش ھەممىمىزگە يارىشىدىغان بىر ئىش. شۇڭا مۇشۇنداق ئىشلارغا ھەممىڭلار بىر تۆھپە قوشساڭلار. ئاز بولسىمۇ مەيلى، ئەينى ھېسسىسى، بىر چوڭ ھېسسىنى ئالىمەن دېسە، 2800 دوللار، 1 مېتىرگە 1 مېتىرگە. ئەگەر ئۇنى 10 قىلسا، 280 دوللار. 280 دوللار پۇلىسىنى شۇ يەرگە قاتسا، شۇ ئادەم ئاشۇ يەردىن بىر ھېسسىنى، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دېگىنى بويىچە، من بنى لله مسجدا بنى الله بيتا في الجنة. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاللا ئۈچۈن بىر مەسچىت سالغان بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغا جەننەتتىن بىر ئۆينى ساتقانلىقىنى، يەنە بىر ھەدىستە توخۇنىڭ ئۇۋىسىچىلىك، قۇشنىڭ ئۇۋىسىچىلىك بىر يەرنى قىلغان بولسا، يەنە ئۇنىڭغا ئاشۇنداق جەننەتتىن ئۆي ساتقانلىقىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەگلىك. شۇنىڭ ئۈچۈن چوڭغا قۇربىتىمىز يەتسە چوڭچە قىلساق، ئۇنىڭ ئەجرى كاتتا بولىدۇ. ھېچ بولمىغان چاغدا توخۇنىڭ كاسكىچەك بولسىمۇ، ئۇنىڭ ئاشۇ بىر قىش يا 10 قىش جىق بولسىمۇ بىر ھەسسەم قوشالسۇن. مەن ئۇنىڭ يېنىدىن ماڭسام، مۇنداق بىز قىلغان ئىش تۈگىدەي ماڭاي. تۇتقان ئىش بولۇپ قالسا، ئىنشائاللا، بىز مۇشۇنداق ياخشى كىشىلەرنىڭكى ئىخلاسى بىلەن، رىغبىتى بىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ياردىمى بىلەن بۇ ئىش چوقۇم روياپقا چىقىدۇ. شۇڭا مۇشۇنىڭغا ئورتاق بىر ھەرىكەتلەنسەڭلار. مانا ئىككىنچى قېتىم ئاگاھلاندۇرۇپ قويۇشىمىز ئەمدى. چۈنكى بىز ئاساسەن بۇنىڭ سودىسى پۈتۈكلۈك، مۇشۇنىڭغا پۇل ئۆتكۈزىمىز. پۇلنىڭ كېمى بار. مانا ئورتاق بىر ھەرىكەتلىنىڭلار. ئائىلىگە، يېقىن ھەممىگە ئۇقتۇرۇڭلار. بولسا ھەممىمىز چالا قالماي، مەيلى ئۇنى ئاز-كەممۇ دېمەي، 1000 تۆلەپ بولامتۇ، ھەتتا قۇربىتى يەتمىگەن ئادەم. بىر كىشىنىڭ پۇلى بولسىمۇ، ئوخشاش ھەرىكەتكە كېلىپ، بىر پىتنە-پاساتسىز، ئىختىلاپسىز، قەلبىمىز ھەممىسى باغلانغان، ئوتتۇرىغا ھەممىمىز قىلغان ئىش سۈپىتىدە بىر ئاچىقساق ياخشى بولىدۇ دەپ قارايمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىدىن رازى بولسۇن. والقلب سما نحو السماء مترنما.